सब्सक्राइब करें हमारे चैनल ऑनलाइन इस्लामिक क्लासेस उर्दू को उर्दू वीडियोस के लिए और सब्सक्राइब करें हमारे चैनल ऑनलाइन इस्लामिक क्लासेस इंग्लिश को इंग्लिश वीडियोस के लिए और साथ में घंटी को दबाना ना भूलिएगा ताकि जैसे ही कोई नई वीडियो इस चैनल के ऊपर आए तो आपको उसकी नोटिफिकेशन मिल जाए और आप आसानी के साथ वो वीडियो देख सकें। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। मेरा नाम हाफिज़ बिलाल अहमद है और आप देख रहे हैं नूरानी कायदा के असबाक। इंशाअल्लाह आज की इस क्लास के अंदर हम शद के बारे में पढ़ेंगे। शद किस तरह लिखी जाती है और इसको किस तरीके से पढ़ते हैं। आइए शुरू करते हैं। तो इस पेज के ऊपर आप देखें कि यहाँ पर बा के ऊपर ये 3 दंदान वाला एक साइन है जिसको शद बोलते हैं। इस डब्ल्यू की तरह ये साइन है तो इसको बेसिकली शद बोलते हैं, तशदीद भी इसको कहते हैं। तो ये साइन किसी भी हर्फ के ऊपर जब आएगा तो आपने उस हर्फ को पीछे वाले हर्फ के साथ मिलाकर पढ़ना है। तो एक और चीज़ याद रखनी है कि जब ये शद वाला साइन किसी हर्फ के ऊपर आएगा उस हर्फ को 2 दफ़ा पढ़ना है। एक दफ़ा वो हर्फ अपने से पहले वाले हर्फ के साथ मिलकर पढ़ा जाएगा, दूसरी दफ़ा वो हर्फ अकेला पढ़ा जाएगा। ठीक है, यानी कि बा है, बा के ऊपर शद है तो बा को हमज़ा के साथ यानी इससे पहले वाले हर्फ के साथ मिलाएंगे और बा को इसके ऊपर नीचे जो ज़बर ज़ेर पेश है उसके साथ भी इसको पढ़ा जाएगा। तो इन शॉर्ट बा को 2 दफ़ा पढ़ेंगे। जिस हर्फ के ऊपर तशदीद यानी कि शद वाला साइन आएगा उस हर्फ को हमने 2 दफ़ा पढ़ना है, ये आप याद रखें। आइए शुरू करते हैं। मैं पहले पढ़ूंगा, आपने मेरे बाद रिपीट करना है। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। हमज़ा बा ज़बर अब, और कोशिश करनी है कि जिस हर्फ के ऊपर ये साइन आएगा उसको सख्ती के साथ और थोड़ा सा रुक कर अदा करेंगे। जैसे हमज़ा बा ज़बर अब, बा ज़बर बा, अब बा। हमज़ा बा ज़बर अब, बा ज़ेर बी, अब बी। हमज़ा बा ज़बर अब, बा पेश बू, अब बू। अब बगैर जोड़ के पढ़ेंगे। अब बा, अब बी, अब बू। ठीक है, या आपने गौर करना है कि जब हम मिलाते हैं तो एक तो मजबूती होती है उसकी आवाज़ के अंदर और दूसरा थोड़ा सा रुक कर आवाज़ अदा होती है। दोबारा पढ़ेंगे। अब बा, अब बी, अब बू। आगे है हमज़ा बा ज़ेर इब, बा ज़बर बा, इब बा। हमज़ा बा ज़ेर इब, बा ज़ेर बी, इब बी, इब बी। हमज़ा बा ज़ेर इब, बा पेश बू, इब बू, इब बा, इब बी, इब बू। हमज़ा बा पेश उब, बा ज़बर बा, उब बा। हमज़ा बा पेश उब, बा ज़ेर बी, उब बी। हमज़ा बा पेश उब, बा पेश बू, उब बू, उब बा, उब बी, उब बू। हमज़ा बा ज़बर अब, बा 2 ज़बर बन, अब बन। हमज़ा बा ज़बर अब, बा 2 ज़ेर बिन, अब बिन। हमज़ा बा ज़बर अब, बा 2 पेश बुन, अब बुन।
ابن، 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 حمزہ با زیر اب، با دو زبر بن، ابن، حمزہ با زیر اب، با دو زیر بن، ابن، حمزہ با زیر اب، با دو پیش بن، ابن، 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 حمزہ با پیش اب، با دو زبر بن، ابن، حمزہ با پیش اب، با دو زیر بن، ابن، حمزہ با پیش اب، با دو پیش بن، ابن، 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 حمزہ تا زبر ات، تا زبر تا، اتا، حمزہ تا زبر ات، تا زیر تی، اتی، حمزہ تا زبر ات، تا پیش تو، اتو، اتا، اتی، اتو، حمزہ تا زیر ات، تا زبر تا، اتا، حمزہ تا زیر ات، تا زیر تی، اتی، حمزہ تا زیر ات، تا پیش تو، اتو، اتو، اتا، اتی، اتو، حمزہ تا پیش ات، تا زبر تا، اتا، حمزہ تا پیش ات، تا زیر تی، اتی، حمزہ تا پیش ات، تا پیش تو، اتو، اتا، اتی، اتو، حمزہ تا زبر ات، تا دو زبر تن، اتن، حمزہ تا زبر ات، تا دو زیر تین، اتین، حمزہ تا زبر ات، تا دو پیش تن، اتن، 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 حمزہ تا زیر ات، تا دو زبر تن، اتن، حمزہ تا زیر ات، تا دو زیر تین، اتن، حمزہ تا زیر ات، تا دو پیش تن، اتن، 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 حمزہ تا پیش ات، تا دو زبر تن، اتن، حمزہ تا پیش ات، تا دو زیر تین، اتن، حمزہ تا پیش ات، تا دو پیش تن، اتن، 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 حمزہ سا زبر اس، سا زبر سا، اسا، حمزہ سا زبر اس، سا زیر سی، اسی، حمزہ سا زبر اس، سا پیش سو، اسو، اسا، اسی، اسو، حمزہ سا زیر اس، سا زبر سا، اسا، حمزہ سا زیر اس، سا زیر سی، اسی،
حمزہ ساب زیر اس، سا پیش سو، اس سو، اس سا، اس سی، اس سو، حمزہ سا پیش اس، سا زبر سا، اس سا، حمزہ سا پیش اس، سا زیر سی، اس سی، حمزہ سا پیش اس، سا پیش سو، اس سو، اس سا، اس سی، اس سو، حمزہ سا زبر اس، سا دو زبر سن، اس سن، حمزہ سا زبر اس، سا دو زیر سن، اس سن، حمزہ سا زبر اس، سا دو پیش سن، اس سن، اس سن، اس سن، اس سن، حمزہ سا زیر اس، سا دو زبر سن، اس سن، حمزہ سا زیر اس، سا دو زیر سن، اس سن، حمزہ سا زیر اس، سا دو پیش سن، اس سن، اس سن، اس سن، اس سن، حمزہ سا پیش اس، سا دو زبر سن، اس سن، حمزہ سا پیش اس، سا دو زیر سن، اس سن، حمزہ سا پیش اس، سا دو پیش سن، اس سن، اس سن، اس سن، اس سن، حمزہ جیم زبر اج، جیم زبر جا، اجا، حمزہ جیم زبر اج، جیم زیر جی، اجی، حمزہ جیم زبر اج، جیم پیش جو، اجو، اجا، اجی، اجو، حمزہ جیم زیر اج، جیم زبر جا، اجا، حمزہ جیم زیر اج، جیم زیر جی، اجی، حمزہ جیم زیر اج، جیم پیش جو، اجو، اجا، اجی، اجو، حمزہ جیم پیش اج، جیم زبر جا، اجا، حمزہ جیم پیش اج، جیم زیر جی، اجی، حمزہ جیم پیش اج، جیم پیش جو، اجو، اجا، اجی، اجو، حمزہ جیم زبر اج، جیم دو زبر جن، اجن، حمزہ جیم زبر اج، جیم دو زیر جن، اجن، حمزہ جیم زبر اج، جیم دو پیش جن، اجن، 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 حمزہ جیم زیر اج، جیم دو زبر جن، اجن، حمزہ جیم زیر اج، جیم دو زیر جن، اجن، حمزہ جیم زیر اج، جیم دو پیش جن، اجن،
اجن، اجن، اجن، اور اسی طریقے سے آخر تک پریکٹس کرنی ہے۔ تو امید کرتا ہوں کہ یہ سبق آپ کو اچھے سے آ گیا ہوگا شد کے بارے میں، کہ کس طریقے سے شد کو ہم پڑھتے ہیں پیچھے والے حرف کے ساتھ ملا کر، اور جس حرف کے اوپر شد ہوتا ہے اس کو کس طریقے سے پڑھا جاتا ہے۔ تو انشاءاللہ نیکسٹ کلاس کے اندر ہم اس کی مشق کریں گے کہ جب شد کسی ایک ورڈ کے اندر آتا ہے تو اس ورڈ کو کس طریقے سے پڑھا جاتا ہے۔ انشاءاللہ نیکسٹ کلاس کے اندر ملتے ہیں۔ اللہ حافظ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔